بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم. وإن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاتقون. فتقطعوا أمرهم بينهم زبرا كل حزب بما لديهم فرحون فذرهم في غمرتهم حتى حين أيحسبون أن ما نمدهم به من مال وبنين نسارع لهم في الخيرات بل لا يشعرون. إن الذين هم من خشية ربهم مشفقون والذين هم بآيات ربهم يؤمنون والذين هم بربهم لا يشركون والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون. أولئك يسارعون في الخيرات وهم لها سابقون ولا نكلف نفسا إلا وسعها ولدينا كتاب ينطق بالحق وهم لا يظلمون بل قلوبهم في غمرة من هذا ولهم أعمال من دون ذلك هم لها عاملون. حتى إذا أخذنا مترفيهم بالعذاب إذا هم يجأرون لا تجأروا اليوم إنكم منا لا تنصرون. قد كانت آياتي تتلى عليكم فكنتم على أعقابكم تنكصون مستكبرين به سامرا تهجرون. أفلم يدبروا القول أم جاءهم ما لم يأت آباءهم الأولين أم لم يعرفوا رسولهم فهم له منكرون أم يقولون به جنة بل جاءهم بالحق وأكثرهم للحق كارهون. ولم اتبع الحق أهواءهم لفسدت السماوات والأرض ومن فيهن بل أتيناهم بذكرهم فهم عن ذكرهم معرضون. أم تسألهم خرجا فخراج ربك خير وهو خير الرازقين وإنك لتدعوهم إلى صراط مستقيم وإن الذين لا يؤمنون بالآخرة عن الصراط لناكبون. ولو رحمناهم وكشفنا ما بهم من ضر للجوا في طغيانهم يعمهون ولقد أخذناهم بالعذاب فما استكانوا لربهم وما يتضرعون حتى إذا فتحنا عليهم بابا ذا عذاب شديد إذا هم فيه مبلسون. मज़मून नौ इंसानी का असल दीन तो दीन इस्लाम ही है। हर नबी ने इसी की दावत दी। इसके सिवाय जितने मज़ाहिब हैं वह इसी की बिगड़ी हुई सूरतें हैं। मतलब हमने हर पैगंबर को यही हुक्म दिया था कि पाकीज़ा और हलाल तरीक़े से कमाई हुई रोज़ी खाओ और अमल सालिह करते रहो, क्योंकि हराम खोरी के साथ अमल सालिह का कोई वज़न नहीं होता। मैं ही तुम्हारा परवरदिगार हूँ, लिहाजा तुम मुझ ही से डरो। तमाम अंबिया यही तालीम देते रहे।
لہذا نوع انسانی کا اصل دین یہی اسلام ہے۔ دوسرے تمام مذاہب لوگوں کے تبع زاد ہیں۔ دنیا میں مال و دولت کی زیادتی کامیابی کا معیار نہیں ہے، بلکہ اللہ کے محبوب وہ لوگ ہیں جو اپنے پروردگار کے خوف سے ڈرتے رہتے ہیں، جو اللہ اور آخرت کے معتقد ہوتے ہیں اور اللہ کی بندگی کے ساتھ کسی اور کی بندگی کا شائبہ بھی لگا نہیں رکھتے، اور اللہ کی بندگی کر کے بھی ڈرتے رہتے ہیں کہ خدا جانے ہماری بندگی قبول ہو یا نہ ہو۔ ایسے ہی لوگ حقیقی فلاح کی راہ میں سبقت لے جانے والے ہیں۔